ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون رپورٽ ڪري رهيو آهي ٿاڻو بولا خان مان Ghanshyam Das Samnani P P M P A Gianchand Israni کي Pakistan Peoples Party Hyderabad division جو جنرل سيڪريٽري مقرر ٿيڻ تي عوام پاران کيس مبارڪون ڏيڻ جو سلسلو جاري آهي. M N A Sardar Nabeel Ahmed Gabol جي فرزند سردار زاده اسد نبيل گبول، اڳوڻو ناظم مول محمد زمان حملاڻي، خليق الزمان حملاڻي، محمد ايوب لوهاراڻي، محمد الياس لوهاراڻي، صحتمند ڪوهستان جي ساٿين مکي ديارام گنگواڻي، ڊاڪٽر چيتن مل آسامناڻي، پرمانند هريش ڪمار آسوداڻي، ننند لال گنگواڻي، ڀرت ڪمار، ديارام گنگواڻي، سرور خاصخيلي، وڏيري در محمد خاصخيلي، صحافي گاگن داس ڪوهستاني، نياز خاصخيلي، نويد خاصخيلي، حافظ جميل احمد باريجو، رفيق احمد خاصخيلي، دليپ ڪمار ڏيوناڻي، doctor Daulat Ram Kewlani, revenue director board Sindh doctor Kailash Kumar Kewlani, Durust Kumar Kewlani ۽ Seth Gurmukhdas سندس رهائشگاهه تي پهچي کيس مبارڪباد ڏني، لونگي، شالن ۽ گلدستي جو تحفو پيش ڪيو.